نايزي حبوق غنزا تبل بيج ناي حاوناسي تيزان تامچون كل سب عم بيبويو بزح وين كبهالك اني مالتي which is بتعمي يحزنك ايو كم عينت من اسي يحلف كم زولها اني مچون كل انا زين سحت حقيو انا كن حتو دلهني نزو كل سب اب سدد دولوسي بملكع مصحف كيركا هيوتكا قربو صحف وزانت كانت زبهال مچم رغصኛ يخندي سب نممان دصقم زانتا خم زلو ማለት ንዑ ሓሊፉ ክኢሉ ክንደይ ቡድሆታት ሰጊሩን እንደን ገለ ኸኣኒ ኣብቲ ከምኡ ዓይነት ፀገም ብጣዕሚ ድባሳጮ ዘሎ ሰብካ ብዙሕ እዩ ንፈልጦ ኢና ኩላትና ማለት እዩ ግን ከምዚ ነዚ ሓውና ከነተባብዕልና ብዙሕ ነገር ክንገብር ዝቐነናሲ ከምኡ ዳ ስለምንታይ ኣብቲ ንዓና ክጠቕመና ከም ሕብረተሰብ ኣብዚ ሜድያስ ብዙሕ ነገር ደየድሊ ነገር መፅዩ ክንደይ ሰብ ደባላሹ ነገር ስሎ ንዑ ዳኹም ጌርና ፎቅ ደይ ንብሎ ማስኮም ጌርናሲ ካብዚ ሜድያ ሓቢርናስ ኣብኩም ዳኣኒ ንምንታይ ናዳ ደይ ንሰርሕ ነዞም ክንደይ ብሉፃት ሕዋትና ንሂወት ሰብ ክቕይሩ ንመንእሰይ ብትቕኑዕ መንገዲ ክኸደሉ ዘሎ ሂወቶም ድሓለፍዎ ኤክስፒሪየንስ እንዳገበሩ ዝምህሩ ሕዋትና ደለውሲ ንዖም ንምንታይ ዳኹም ጌርና ሓፍ ደይ ነብሎም ርግፀኛ እየ ንኸምኡ ዓይነት ሓፍተን ነብል نخمو عينت كم زحج حبيرنا كلنا نايز قلعة نايز ودسي بزح نجر زاربنا يو زبلنا يو كنحجزو وين حسب زلنا كم وين توم نفعت حواتنا أبز ميديا حبرت السبق يروز خلوز اللو أنت نبارات عسي كندي ولا دوم تغيرين نحس كندي ما الأساسي يوتو بقنع من قد خدر لزخل بايتا متفترين نحس رجز أني عملتهم ብዙሕ ነገር متغيره ስለዚህ ሕቶ ንኩላና ማለት እዩ ኤርትራውት ጽቡቕ ነገርና ሓና እንታይ ደስ ዝብለኒ ኣይርዳኣና ንበር ክንፋቶ ማዓቲና ትብል ቤኪ ብጣዕሚና ንፋቶ ዝኾነ ነገር ክኸውን ከሎ ኩላና ያና ሓብር እዚ ኻ ትደስ ዝብለካ ከም በቃ ከም መለለይ ኻ ድኾነ ክቡር ዝኾነ ክሳይ ስለ ዘለና ባህሊ ስለ ዘለና ማለት እዩ ኣብ ዝኾነ ከይካይ ትረኽቦን ኢኻ ሶ ከምኡ ጌርና ግን ኣብቲ ናይ ካልኦት ኣብዚ ሜድያ كله زي بقول نحبرتسبنا خبالاشو دخلسي حبيرنا هم جرنا نعو أطفينا نتخطمنا زخل أنت نباراتع قوم جرنا أنت نسمر كابز حشوية زرله هو كابز مسؤولين كابزي صيل كان يمسل نبرز لنا كنا يسب مرحنا مالتي سوزي أنا كلها ناس راح يمو دياق حتى هو أروالكم دللي بلساتهم هذي سماك